ئەمدى ھەقىقەتەن، يەنى ترامپ ئۇنىڭ كەينىدىنلا باياناتلىرىدا سۆزلىگەن نەرسىدە ئەمدى ئۆزى بۇنىڭدىن كېيىن ۋېنېزۇېلانى بىز باشقۇرىمىز دېگەن چىققان، بۇ ئايالنىڭكىمۇ ھازىر ئامېرىكا بىلەن ئۇ باياناتلىرىمۇ شۇنداق، ئۇنداق قاتتىق گەپ قىلغان، ئاشۇ نە خەلقى مەيدانغا چىقتى ئۇنىڭكى. ئېلان قىلغان باياناتلىرىمۇ ناھايىتى يۇمشاق، ئامېرىكا بىلەن بىرلىشىپ تۇرۇپ، ئامېرىكىنىڭ دېگىنىنى قىلىدىغان بىر ھاۋا بار ئەمدى ھازىر ئەمدى. شۇنداق بىر كەيپىيات بار ئەمدى. ئەمدى سىگنال بەرگەن، ئەلۋەتتە، ھېلى يەنە سوئالىمدا سورايمەن، گرېنلاندىيەدىن باشلاپ يەنە بەش، ھەتتا ئىرانمۇ بار ئۇنىڭ ئىچىدە ئاگاھلاندۇرغان. ئۇنىڭ كېلىشتىن بۇرۇن، مەسىلەن، خىتاينىڭكى گېپىنى تىلغا ئېلىپ ئۆتتىڭىز. خىتاينىڭ 70 مىليارد دوللاردىن كۆپرەك مەبلىغى باركەن دېدى. ھەم مۇشۇ كېيىنكى، مۇشۇ يېقىنقى 5 يىلنىڭ ئىچىدە ۋېنېزۇېلانىڭ پۈتۈن مۇشۇ ساقچى، ئۇ بۇ قىسىملىرىنى پۇل بىلەن، تېخنىكا بىلەن تەمىنلەپ، خېلى بىر تەرەققىي قىلدۇرۇپتىكەن خىتاي ئەمدى. مۇشۇنداق بىر، ھەتتاكى تۇتقۇن قىلىنىشتىن بىر قانچە سائەت بۇرۇن كۆرۈشۈپ، ئۇ يەردە بىر مۇنچە خىتاي بىلەن ئۇنىڭ ئاخباراتتىمۇ رەسىملىرى چىققان، بايىقى ۋىدېودىمۇ بار يەنى. ئەمدى ئاشۇنداق بىر يېقىن تۇرۇپ، ئاشۇنىڭ ئارقىسىدىن يۈرگەن خىتاي، ئۇنىڭمۇ بىر تۈزۈكرەك بىر ئاۋازىمۇ چىقمىدى بۇ ئىشتىن كېيىن. يەنى ھەتتا ترامپ مانا كۆزگە ماڭىدىكەن، خىتاينىڭكى ئالىدىغان نەرسە نېفىت، نېفىتىنى بېرىمەن، بۇنىڭدىن كېيىن مەندىن ئالىسەن دېگەندەك بىر تەلەپپۇزدا گەپ قىلغان بولدى ئەمدى. بۇ نۇقتىدىن ئەمدى خىتاينىڭمۇ جىم قېلىپ قېلىشى، رۇسىيەنىڭمۇ بىر ھېچقانداق ئاۋاز چىقىرالماسلىقى بۇ مەسىلىدە. ھەتتاكى نۇرغۇن ئانالىزچىلار دەۋاتىدۇ ئەمدى. بۇنىڭدىن كېيىن ئەمدى ھەتتا مۇشۇ ھەرىكەتنىڭمۇ خىتايغا ھازىر تەيۋەننى ئەتە كىرىپ بېسىۋالسىمۇ بولىدىغان بىر ئۆرنەك تەشكىل قىلدى ھازىر. بۇنى ئۆرنەك ئېلىپ، خىتاي قىلالايدۇ، رۇسىيە قوپۇپ باشقا يەرنى بېسىۋېلىپ، مۇنداق رەئىسلىرىنى خالىغانچە ئەكەتسە، دۇنيا ئورمان قانۇنىغا ئايلىنىپ بولدى، دېگەن پىكىرلەرگە قانداق قارايسىز؟ ئامېرىكىنىڭ بۇ نېمىسىدىن، ئەلۋەتتە، كۈچىنى كۆرسىتىش ئۈچۈن بۇنى قىلدى. بۇنىڭدىن كېيىن دۇنيادا نۇرغۇن دۆلەتلەر، مەسىلەن، كىمنى خالىمىسا، ئەلۋەتتە، ئۇ دىكتاتورلۇقى دۇنيا خالىمايدۇ، ۋېنېزۇېلانىڭ رەئىسىنىڭكى قىلغان، خەلقىگە قىلغان ئىشىنى. ئەمما بىرىلىرى چىقىپ، ھەرقانداق بىر دۆلەتنى، ئۇنىڭ رەئىسىنى خالىغانچە مۇشۇنداق قىلالايدىغان بىر ۋەزىيەت بۇنىڭدىن كېيىن شەكىللىنەمدۇ سىزچە ئەمدى؟ ھە، ئاشۇنداق بولۇۋاتىدۇ. يەنى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن دۇنيادا قۇرۇلغان ئۇ ئەركىن سىياسىي نېمە، خەلقئارا مۇناسىۋەتلەر دېگەن بۇ ئۇقۇملار تۈگەۋاتىدۇ. خوش. بىز ياخشى بىلىدىغان مىسالغا ئىنسان ھەقلىرى، دېموكراتىيە، ئۇ بۇلارمۇ ئىككىنچى، بەشىنچى پىلاندا قېلىۋاتىدۇ. يەنى سىز بايا دېگەندەك ئورمان قانۇنىغا ئايلىنىۋاتىدۇ. كىم كۈچلۈك بولسا، شۇ جاھاننى سورايدىغان بىر ئەھۋالغا ئايلىنىۋاتىدۇ ھازىر. بۇنى يالغۇزلا ئامېرىكا، ترامپ قىلدى دېسەكمۇ توغرا بولمايدۇ. بۇنى مۇشۇ ھالغا ئەكەلگەن رۇسىيەمۇ بار، خىتايمۇ بار. مىسالغا دەيلى، 20-30 يىلدىن بېرى كۆپ قۇتۇپلۇق دۇنيا تۈزۈمىنى ئىستەيمىز دەپ كەلدى. خوش. ۋە ھازىر ئەنە قۇتۇپلار كۆپىيىۋاتىدۇ. ئەمدى كۆپەيدى، قانداق قىلىسەن ئەمدى؟ كۆپەيگەندىن كېيىن، قۇتۇپلار كۆپەيگەندىن كېيىن بۇنىڭغا بەزى قانۇنلارنى، تۈزۈملەرنى، سىستېمىلەرنى، تەرتىپلەرنى قىلىشىڭ لازىم. ھازىر سەنمۇ قىلالمايۋاتىسەن، يەنى خىتاينى دېمەكچىمەن. قېنى سەنمۇ بۇ دۇنياغا نېمە، مۇشۇ تۈزۈم جەھەتتە نېمىنى ئەكەلتۈردۈڭ يەنى؟ بوپتۇ، ئامېرىكا بۇزۇۋاتىدۇ. سەن تۈزەيمەن دېدىڭ. نېمە بولدى ئەمدى ھازىر؟ خوش. شۇنىڭغا بۇنىڭدىن كېيىنكى مۇشۇ تەرەققىياتلار چوڭ كۈچكە ئىگە بولغان دۆلەتلەر ئارىسىدىكى ئۇرۇش جېدەل ياكى كېلىشىپ چىقىشىپ قىلغان جەرياندا بىر خىل يېڭى بىر خىل تۈزۈملەرنى شەكىللەندۈرۈش مۇمكىن. بۇ يالغۇزلا بۇ ئەڭ چوڭ كۈچلەر ئەمەس. مىسالغا، ئورتا ھالدىكى كۈچلەر. خوش. بۇلارمۇ، بىزمۇ بۇ ئىشنىڭ ئىچىدە، بۇنىڭدىن كېيىنمۇ مۇشۇ تۈزۈم قۇرۇلىدىغان بولسا، بىزمۇ ئارىلىشىدىغان ئادەم. بىز ئۇنداق قۇرۇلماقچى بولغان تۈزۈمنىڭ ئارقىسىدا قالمايمىز دەپ، ئۇلارمۇ ئارىلىشىشى مۇمكىن. بۇنداق پەيتتە نۇرغۇن دۆلەتلەر تارىختا ياكى ئىستراتېگىيە جەھەتتە مۇھىم بولغان رايونلارنى ئۆزىنىڭكى دۆلەتكە قېتىۋېلىشنىڭ ھەرىكىتىنى تېخىمۇ كۆپەيتىشى مۇمكىن. خىتاي تايۋاننى ئالىمەن، سەنكاكۇنى ئالىمەن، يەنى دياۋيۇداۋنى ئالىمەن دېگەندەك. ئەتىگۈن موغۇلىستاننى ئالىمەن، ماۋۇ قازاقىستاننىڭ شىمالىنى ئالىمەن، نېمە، شەرقىي تەرەپنى ئالىمەن دەپ قوپۇشى مۇمكىن. يەنى ۋيېتنام، لائوس دەيمىز، ماۋۇ نېمە، تايلاند دەيمىز، بۇرما دەيمىز. ئۆز ۋاقتىدا مانچۇرلار بېسىۋالغان يەرلەر ياكى قۇبىلاينىڭكى موڭغۇل دۆلىتى بېسىۋالغان يەرلەر. ئۇنىمۇ بىز ئالىمىز دەپ قوپسا، تېخىمۇ قالايمىقانلىشىدۇ. خوش. يەنى جاھان قالايمىقان بولۇشىغا قاراپ مېڭىۋاتىدۇ. ئەمما ھېچكىم بىلمەيۋاتىدۇ، كەلگۈسىدىكى جاھان قانداق بولىدۇ. ئەمما بۇزۇلۇۋاتقانلىقى ھەققىدە ھەممە ئادەم كۆرۈۋاتىدۇ ھازىر. ئۇنىڭدىن كېيىن بۇ خىل جېدەللەر كۆپەيگەنسېرى، بۇ قالايمىقانچىلىقمۇ تېخىمۇ ئاۋۇپ كېتىشى مۇمكىن. بۇ سىياسىي، خەلقئارا مۇناسىۋەت، تىجارەت، ئىقتىساد، تېخنولوگىيە دېگەندەك ھەر ساھەگە تەسىر يەتكۈزىدۇ ئەمدى. رىقابەتلەر كۈچلىنىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ بەزى كىچىك دۆلەتلەر، ئورتا ھال دۆلەتلەر چوڭ دۆلەتلەرنىڭ بېسىمىدىن تۈپەيلى ھېلىقى تەرەپ تاللاشقىمۇ زورلاشى مۇمكىن. خوش. مەن ئىككى خىل ئوينايمەن دەپ قوپقان دۆلەتلەرمۇ بولۇشى مۇمكىن. يەنى ما چەتتىن ئامېرىكا، ئا چەتتىن خىتاي دەپ. ئۇنداقتا خىتايمۇ بۇنى قوبۇل قىلالمايدىغان، ئامېرىكىمۇ قوبۇل قىلالمايدىغان، ئاخىرى بېشىغا بالا تاپىدىغان ئاشۇنداق ئەھۋاللارمۇ بولۇشى مۇمكىن يەنى. ئالدىمىزدىكى جەرياندا، يەنى تەرەققىياتتا بىزنىڭكى ئېنىق بىلەلمەيدىغان بىر خىل تەرەققىيات مەۋجۇت. بۇنداق بىر پەيتتە نېمە قىلىش لازىم دېگەندە، بەك ئەقىللىق بولمىغان دۆلەتلەر تەرەققىيات نېمە بولسا ئەگىشىپ، بىر كۈنى بىر نېمە بولا دەيدۇ. ئىككىنچى، يەنى ئىككىنچى دەرىجىلىك ئەقىللىق دۆلەتلەر بولسا، مەن كەلگۈسىنى تەخمىن قىلىمەن. مۇنداق بولۇشى مۇمكىن، ئانداق بولۇشى مۇمكىن. بىر قانچە خىل سېنارىيو يازىمەن، سېنارىيە. سېنارىيەگە قاراپ يولغا چىقىمەن دەيدۇ. بۇلاردىنمۇ ئەقىللىق دۆلەتلەر بولسا، مەن يېتەكچى دۆلەت بولىمەن. ئالدىمىزدىكى بۇ كۆرۈنۈشتە مۈجمەل بولغان بىر ۋەزىيەتكە قارشى مەن ئۇنى تەھلىل قىلىپ، ئىزدىنىپ، ئۇ بۇ قىلىپ ئاۋارە بولماي، مەن بىر يولنى تاپتىم. مۇشۇ يولدا ماڭىمەن. ئەگەردە ئىشەنگەن بولساڭ، مېنىڭ ئارقامغا كەل، ئارقامغا كىر ۋە شۇنداقلا يېتەكچىلىكنى ئېلىپ مېڭىش. خوش. كەلگۈسىدە مۇشۇ ئۈچ خىل نېمىدە كۆرەلەيمىز، يەنى ھازىر تەخمىن قىلالايمىز. ئەمدى نېمە ئۈچۈن بۇنداق بىر تۈزۈم مۇھىم دېگەن ۋاقتىدا، ئەسلىدە دۇنيا تارىخىغا قارايدىغان بولساق، ھەر دەۋردە ئاشۇنداق بىر چوڭ دۆلەت چىقىپ ياكى بىر قانچە دۆلەت چىقىپ، مۇشۇ دۇنياغا تۈزۈم كەلتۈرگەن، سىستېما كەلتۈرگەن، تەرتىپ كەلتۈرگەن، قانۇن كەلتۈرگەن. شۇنىڭغا بۇ كېيىنكى 500 يىللىق تارىخنى ئوقۇيدىغان بولساق، ھازىرقى مەن دېگەن ئەھۋاللار تولىمۇ كۆرۈندى ئەمدى. مىسالغا، ھازىرقى بۇ سوغۇق ئۇرۇشتىن ئەۋۋەل، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن ياراتقان بىر تۈزۈم بارتى. سوغۇق ئۇرۇشتا بىراز ئۇنى مودېرنلەشتۈردى. ئەمما ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن ئەۋۋەل مۇشۇنداق بىر تۈزۈم بارمىدى؟ بارتى. بۇ خەلقئارا جەمئىيەتلەر دېگەن بىر تەشكىلات بارتى. ئۇ جەمئىيەت ئانىڭدىن كېيىن مۇشۇ دۆلەتلەر ئارىسىدىكى مەسىلىلەرنى ھەل قىلىش، تۈزۈمنى قوغداپ قېلىشتا بۇنىڭكى رولى بولغان. ئۇندىن ئەۋۋەل بارمىدى؟ 1812دە ۋىيەننا كېلىشىمى بارتى. ۋىيەننا كېلىشىمى بىلەن بۇنىڭدىن كېيىن بىر تۈزۈملەر قۇرۇلغانتى. خوش. ئەمدى بۇ غەرب دۆلەتنىڭكى نېمىسى. ئەمدى شەرققە قارايدىغان بولساق، مىسالغا خىتاينىڭكى چيەنشيا دەيدىغان تۈزۈمى بارتى. ئۇ تۈزۈم بىلەن باشقۇراتتى يەنى. ئەسلىدە بۇ تۈركلەردىمۇ بار بۇ. يەنى جىھان ھاكىمىيىتى دەيدۇ. مىسالغا ئوسمانلى دۆلىتىمۇ ئۆزىگە جىھان ھاكىمىيىتىنى قۇرغان، ئەمما 1792دىن كېيىن بۇ جاھاننى باشقۇرۇش تۈزۈمىنى داۋام قىلالمىدى. نېمە ئۈچۈن دېگەندە، ئەنگلىيەگە ھېلىقى دائىمىي ئەلچى ئەۋەتكەندىن كېيىن، ئەنگلىيە ۋە ئەنگلىيە بىلەن ھەرىكەت قىلغان دۆلەتلەرنىڭ قۇرۇپ چىققان دۇنيا تۈزۈمىنى قوبۇل قىلدى دېگەن گەپ. خوش. ئۇنىڭكىنى قوبۇل قىلغان گەپ، سېنىڭكىنى تاشلىۋەتتىڭ دېگەن گەپ، يەنى ئېلىپ ماڭالمىدىڭ دېگەن گەپ. شۇنىڭغا ئوخشاش، بۇنىڭدىن كېيىن مانا مۇشۇنداق بىر يېڭى بىر تۈزۈم قۇرۇلىدۇ دەپ ئويلايمەن. بايا دېگەندەك نەچچە خىل يوللارنى تاللاش مۇمكىن. بۇ جەرياندا نۇرغۇن دۆلەتلەر بەلكى چېگراسى ئۆزگىرىشى مۇمكىن. كېڭەيدۇ ياكى تارالىدۇ. بەزى دۆلەتلەر ئىگىلىك ھوقۇقىنىمۇ يىتىرىپ قويۇشى مۇمكىن. شۇنىڭغا بۇ جىددىي بىر ئۆزگىرىشنىڭكى ئالدىدا ياشاۋاتىمىز ھازىر. خوش. بۇنى بۇ چوڭ دۆلەتلەر ھەممىسى بىر-بىرسى بىلەن دۈشمەن بولغان تەقدىردىمۇ، ئەمما مۇشۇ مەۋجۇت تۈزۈمنى بۇزۇش جەھەتتە بۇلار ئەسلىندە ھەمكارلىق قىلدى دېگەن گەپ ئەمدى. مىسالغا، ياۋروپا بىرلىكى ھازىرغىچە بىر يولنى تاپالمايۋاتىدۇ. قانداق قىلايلى؟ بىزمۇ بىر يېتەكچى بىر كۈچ بولايلىمۇ، بولمايلىمۇ؟ بىز مۇشۇ رۇسىيەگە قارشى قانداق قىلىمىز؟ ھازىر ناتودا ئامېرىكا بەكمۇ مۇنداق ھېلىقى تىرىشچانلىقىنى كۆرسەتمەيۋاتىدۇ. ناتو ھەم تەشكىلات قانداق بولىدۇ؟ بۇ چۇۋۇلۇپ كەتسە، ياۋروپادا مۇنداق ھېلىقى مۇنتىزەم بىر ھەربىي كۈچى يوق ئەمدى. بۇ مەسىلىدە ئىقتىساد مەسىلىسى بار، تىجارەت ۋە تۇرمۇش، ياشام، ئىنفلياتسىيون دېگەندەك مەسىلىلەر كۆپ بار. ئۇنىڭدىن كېيىن ياۋروپا دۆلەت بۇرۇن ھېلىقى ھەربىي خامچوتىنى ئاز خەجلىگەچكە، يەنى خامچوتنى ئاز، نېمە، تەييارلىغاچقا، نۇرغۇن نېمىلەر، پۇلنى، يەنى تاپقان پۇلنى ماۋۇ جەمئىيەتنىڭكى ھېلىقى ئىنسانلارنىڭ تېخىمۇ باياشات ياشاشقا خەجلىگەن گەپ. ئەمدى شۇ ئەقىللىق ئادەملەر يولنى تاپقان بولسا، ئۇلار ئەمدى ئۇتۇپ چىقالايدۇ. بۇ مەسىلىنىڭ ئىچىدە تارىخقا قارايدىغان بولساق، بىرىنچى بولۇپ تېخنولوگىيە. ھازىر ئەڭ مۇھىم تېخنولوگىيە نېمە دېگەندە، ھازىرقى دەۋاتقان، ھەممىمىز بىلگەندەك، بۇ سۈنئىي ئەقىل. ئىككىنچىسى كۋانتوم ھېسابلىشىش. بۇ تېخى ئەمەلىيلەشمىدى تېخى. ئۇنىڭدىن كېيىن گېنېتىك تەتقىقاتلار. مۇشۇ ئۈچ تېخنولوگىيەگە كىم ئىگە بولسا، ئۇ جاھاننى سورايدۇ ئەمدى. چۈنكى بۇ تېخنولوگىيە بىلەن ھەربىي كۈچىنى كۈچلەندۈرەلەيدۇ. ئىقتىساد ئىشلەپچىقىرىش كۈچىنى كۈچلەندۈرەلەيدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ مائارىپنى يېڭىلاپ قىلالايدۇ. ۋە جەمئىيەت خەلقىنى باياشات ئىچىدە باقالايدۇ. شۇنىڭغا ھازىر چوڭ دۆلەتلەر، ھازىر مەن دېگەن بۇ ئۈچ تېخنولوگىيەدە قاتتىق تىرىشىۋاتىدۇ. ئۇنداقتا ئورتا ھال ۋە كىچىك دۆلەتلەر بۇنىڭغا يېتىشەلمەيدۇ ئەمدى. شۇنىڭغا كەلگۈسىندە چوڭ دۆلەتلەرنىڭ، بايا مەن دېگەندەك بىر تۈزۈمنى قۇرالىغان تەقدىردە بۇ كىچىك دۆلەتلەر ئەگىشىشقا مەجبۇر قالىدۇ. 1982دە بۇ ئالۋىن توفلېر دېگەن بىر ئادەم بار. بۇ ئادەم «ئۈچ دولقۇن» دەيدىغان بىر كىتاب يازغان. ئىنسان ئوغلى بىر قانچە ھېلىقى ئىنقىلاب خاراكتېرلىك ئۆزگىرىشكە ئۇچرىغان. بىرىنچىسى مۇشۇ ئىنسان ئوغلى تارىم ئىقتىساد دەۋرىگە ئۆتكەن دەيدۇ. يەنى توپراقتىن ۋە ياكى ھايۋانلاردىن پايدىلىنىپ، ئۆزىنىڭكى ئىقتىسادىنى يارىتالىشىش. يەنى ئەقىلنى ئىشلىتىشى. ئىككىنچى دولقۇن بولسا، بۇ ئىنسان ئوغلىنىڭ سانائىيلىشىش. سانائىيلەشكەندىن كېيىن بىزگە، بىزنىڭكى ئىشىمىز نۇرغۇن جەھەتتىن، نېمە، ياخشىلىشىپ كەتتى. مىسالىغا، ئېلېكترونىك پۈتۈن مۇشۇ ئەسۋابلارنى ھەممىنى ئىشلىتەلەيدىغان بولدۇق دېگەندەك. بۇنىڭدىن كېيىن دەيدىكى، ئۈچىنچى دولقۇن بولسا مۇشۇ 21-ئەسىردە، نېمە، ئىلىم ۋە تېخنولوگىيە. كىم مۇشۇنىڭغا ئىگە بولسا، ئۇ جاھاننى سورايدۇ. بۇنىڭغا ئىگە بولالمىغانلار ئابايقى دېگەن جاھاننى سورايدىغان دۆلەتلەرگە خىزمەت قىلىپ بېرىدۇ دەيدۇ. تا 1984تە بۇنى دەپ بولغاندا ئەمدى. ئۇنىڭدىن كېيىن بەزى تەتقىقاتچىلارمۇ بۇ ھەققىدىمۇ مۇشۇنداق دېيىلگەنلەر بار. يەنى ھازىر مەن دەۋاتقان نەرسىلەر يېڭى نەرسىلەر ئەمەس. يەنى بۇندىن ئەۋۋەل ئانچە-مۇنچە مۇشۇ مۇتەخەسسىسلەر تىلغا ئالغان گەپ-سۆز ۋە ئىدىيەلەر. پەقەت ھازىر ئۇ نېمە، ئەمەللىشىۋاتىدۇ دېمەي-دە، ئۇنىڭكى ھېلىقى ئىشارەتلەر كۆرۈنۈۋاتىدۇ ھازىر. خوش. شۇنىڭغا دەرھال بىر توغرا بىر يولنى تاللىمىغانلار بۇنىڭدىن كېيىن ئىشى چاتاق بولىدۇ. يەنى قىسقىچىسى، بۇ ئۇيغۇر داۋاسىنىڭمۇ سىياسىتىنى ئۆزگەرتىپ، يېڭى بىر سىياسەت يولىنى تۇتۇش ۋاقتى كەلدى دەپمۇ ئويلايمەن، تەبىئىي. خوش، خوش. خوش. كۆپ رەھمەت، دوكتور، ئەمدى.